لك شوف نديروهم فرونسي باش نعرفوا. Entre 2003 et 2006, il a été emprisonné en Algérie où il prétend avoir subi divers sons de mots. Parce que خرجوه من شوف هايديك هذا كاع التكست. L'affaire Boudra Turquie, la Cour européenne des droits de l'homme, deuxième section, KDA, les avocats, Hadi, on l'a arrêté. L'affaire pour origine, une requête numéro KDA, dirigée contre la République de Turquie, déposée devant la Cour en application de l'article 34. Convention de sauvegarde des droits de l'homme et des libertés fondamentales. Convention par un ressortissant algérien, Reda Boudra. Requérant 23 décembre 2015. Le requérant était représenté par M. Yilmaz Oukda, avocat exerçant à Istanbul. Conditions de la détention au siège de la police de Yalova, le 28 juin 2016. La plainte susmentionnée a été communiquée au gouvernement et le reste de la requête déclarée inadmissible. Les circonstances de l'espèce 5. Alors, requérant né en 1974 et réside à Yalova. Arrestation et détention du requérant. Le requérant a vécu en Turquie entre 2001 et 2003. Je vois qu'elle a été entre 2001 et 2003. Date à laquelle il a rencontré sa femme. Et s'est marié. Le requérant et son épouse ont 4 enfants. Alors, l'arrêt Boudra, Turquie, 2003. Le requérant fut expulsé vers l'Algérie par les autorités turques. Ben, je vois expulsé par les autorités turques. Alors, autorités turques. Entre 2003 et 2006, il a été emprisonné en Algérie où il prétend avoir subi diverses formes de mauvais traitements. Ben 2003 et 2006, le requérant et plusieurs autres personnes fondèrent le rachat de mouvement en Algérie, une organisation politique qui s'oppose au gouvernement par des moyens non violents, après le mouvement de protestation connu. Au début du printemps arabe en 2010, il a été placé en garde à vue en Algérie et il allègue qu'il y a subi des mauvais traitements. 8. À une date non précisée, il a fui l'Algérie, mort 2010, qui est fait Souria. Fui l'Algérie vers la Syrie, où il a travaillé comme enseignant. Par la suite, en 2013, 2010-2013, pendant la guerre Libdat. Il est arrivé à Yalova, Turquie, où sa femme et ses enfants vivaient. Le 3 novembre 2013, il a été placé en garde à vue car il n'a pas un passeport, de passeport. Le même jour, le requérant fut placé en détention. Il y a la détention de les chambres, il a détenu en novembre 2013 et 7 janvier 2014. Donc, les conditions de détention au siège de la police de Yalova, le contratement. Donc, Hadaya, il est membre fondateur de Rachat في الجزائر, mais c'est un membre برك. Bon, مليح. يقولها لك هايديك. Le requérant et plusieurs autres personnes fondèrent le Rachat mouvement en Algérie, une organisation politique qui s'oppose à un gouvernement. Donc, Hada, c'est un document à la Cour européenne des droits de l'homme. هو اللي ديكلارا باللي هو اللي فوندا لو موفمون رشاد مع واحد اخرين في الجزائر. كي بدا العربي هذاك كي بداو يقول لهم زيطوط يهضر معاهم في التليفون وديروا كدا وديروا كدا وديروا كدا. كاين بزاف منهم كيما هذاك ابراهيم دواجي كيما هذاك بناعم جورناليست. كاع هادوما كاع موفمون رشاد في الجزائر. دونك هو ياسين مخيوبه كي تقول فيم عندي ولا رشاد كي تقولوا ما كاش منها هذا il appartient au mouvement Rachat. هذا c'est le document à la Cour internationale, la Cour européenne des droits de l'homme. هكذايا. هذا c'est un document incontournable. ما تقدرش imparable. ما تنجمش تقول باللي هذا ماشي من موفمون رشاد. يا هو راه يكذب يا نتوما راكم تكذبوا. une des deux. اسكو تقدروا ديروا مقال وتكذبوه وتقولوا نو ما كاش منها الى بارتيان با موفمون رجال. هاد لا بلانت كاع تصوتيو من بعد عليه. باسكو يقدروا من بعد يكسوش راك يسمعوا لنا انفورماسيون من عندكم تقعد بينكم وبينه. بون التصويره مع زيطوط تقدروا تضمن لكم مؤتمر الامه. باغ اكزومبل ها نوري لكم مثلا. ها يا سيدي باش تشوفوا ها هنا مع زيطوط هنا مع رياض الاسعد. اوكي هاو هنا مع حسن الدقي. اوكي حسن الدقي راهو مع زيطوط. هاو ليك هاو الدقي مع زيطوط. راكو تشوفوا ها
دونك هذا رشاد سي با موفمون بوليتيك. هاوليك حرزيطوط الماتيري دقي. هذا جورناليست جورناليست هذايا. دونك العلاقة راهي باينة، ما تقدرش تقول لا لا. ما تنجمش تقول لا لا. ها راهم كاع هنا. ها دونك هذا مؤتمر الأمة وانتم مؤتمر الأمة. إيفو فات بارتي دو مؤتمر الأمة. يقول لك حركة رشاد للجزائر، فيديو موجودة صوت وصورة. دونك ما تقدروش تكذبوا انفورماسيون كيما هادية، باسكو نتوما تحبوا تهفوا الغاشي. vous n'êtes pas un parti politique باش تكون عندكم لي كارت دو مومبر. vous n'avez pas de carte de membre. كلش فلو. كي البروجي ديالكم كلش فلو، كلش مخبي، كلش تقية. ستادير ما عندكمش، ما كاش واحد يجي يقول لكم انا موفمون رشاد ديروا لي كارت داديرو. يمشيو معكم في ليديولوجي تاعكم، اسلاميست، خلافات، تركيا، القطر. هذا هو البروجي تاعكم. واحد كيمشي مع البروجي ديالكم راهو معاكم. شتو شوف دوك زيد نوري لك يحيى مخيوبه ولا على بالك انت الشير ما على بالكش، انت اوفيسيال ما على بالكش. واش راح نوري لك درك؟ تبعوا مليح يا الخوا واش راح نوري لكم. شوف على بالي بلي انت ما على بالكش، بصح نشوفوك واش تهدر. لو كان ما تريبونديش لهاد الفيديو باش توضح فيها، ولا نتوما رشاد تسمى راكم تبسكوا على الشعب الجزائري. ستادير اون تو دوا اوكين اكسبليكاسيون. ما عندناش واش نشرحوا لك. هذه هي وتسكتوا خلاص. نقول لكم باللي عبله هما اللي ما يديروا لنا هكذايا. هذه عبله لاكور اوروبيان دي دروا دو لوم، هذه ماشي عبله. هذه لاكور اوروبيان دي دروا دو لوم في الرابور تاعهم يقول لك باللي هو ستا مومبر فونداتور دو رشاد في الجزائر. اوكي شوف نزيد نوريكم. عندنا ويكيليكس، عند دوكيمون ويكيليكس. اوكي هاد الدوكيمون ويكيليكس هدايا تبعوا مليح يا الخوا. هذا ستا دوكيمون ويكيليكس. هاي ليك باش تعرفوا على لي ديتوني تاع غوانتانامو. اوكي غوانتانامو فايلز. عبد الهادي عبد الله ابراهيم الشراح. نجم نقصدو شويه برك. الشراخ. اوكي شوفوا مليح. ساندي افريل 2011 ويكيليكس دا من الهيك تاتاتاتات. اوكي فوالا سعودية عربية زائد العربية السعودية لو 7/2/82. اوكي هذا سي لو دوكيمون ويكيليكس. شوفوا باش تعرفوا برك يسيتيو رضا بودرع في هاد الدوكيمون هذايا. هاوليك راك تشوفوا الدوكيمون سكريت نو فوري ديبارتمنت اوف ديفونس ويكيليكس. اوكي شوفوا هنايا يجبدوا اسمو وكدا. القاعدة منا باتاتي باغرام. شوفوا نوريلكم وين يجبدوا اسم بودرع. رضا بودرع. شوفوا ادد اسوسيشن تو رضا بودرع. هاكو تشوفوا the following. شوف رضا بودرع. شفتوا باش تعرفوا يا الخوا شكون هذا رضا بودرع وشكون هما في منظمة رشاد. اوكي باكستان قاعدة هكذا. شوفوا دوك نوري لكم. نوري لكم لا اسمو الترانسليت تاعها. شوف ريفيرونس عبد الله ابراهيم الشراخ الياس نو اكتويل ويقدا عبد الرحمن هكذا. شراخ ابو اكرم سريع ابو كرم النجار اكرمه عبيده.
Cheikh Abou Abdel Kda, lieu de naissance Riyad, citoyenneté Arabie Saoudite, numéro de Syrie, Hadi, Menna, Patata, ce détenu, détention continue sous contrôle. A précédemment évalué le détenu comme étant en détention continue sous contrôle du Kda le 29 juillet 2006. Alors, résumé, le détenu est considéré comme un membre d'Al-Qaïda, avec de nombreux associés d'Al-Qaïda, y compris des cadres supérieurs d'Al-Qaïda et des membres de sa famille immédiate. Le détenu et son frère ont été sélectionnés et préparés par les principaux dirigeants d'Al-Qaïda pour une mission spéciale visant à attaquer les forces américaines à la base aérienne Prince Sultan, en Arabie Saoudite. D'ailleurs, donc, il y a une recommandation de maintien en détention sous contrôle détenu Arabie Saoudite utilisant des missiles sol-air. Donc, sur l'air, le détenu a participé aux hostilités contre les États-Unis et des forces de la coalition à Bagram, à Tora Bora, en Afghanistan. Les détenus ont reçu une formation dans les camps d'entraînement parrainés par Al-Qaïda, y compris une formation avancée sur les armes, les explosifs et les tactiques de combat avancées, et peut-être sur les armes chimiques et les poisons. Les armes chimiques et les poisons. Et le VK a susceptible de présenter une détention d'haute intelligence, résumé, ce qui suit décrit les changements apportés à l'évaluation des détenus. Depuis la dernière recommandation de l'AFDA, les changements dans cette évaluation seront signalés par F à côté de la note de la base de page O, association ajoutée à Reda Boudra. Je vous me l'ai. Mise à jour des connaissances de la familiarité démontrée du détenu avec le laboratoire de chimie du complexe de l'aéroport de Kandahar. Donc, Reda Boudra, اسمهم cité dans un document à Guantanamo خرجوا Wikileaks, c'est un rapport en contact مع القاعدة وكذا. شتو نزيد نوري لكم. نروحوا لاباج 6. هاي لاباج 6 يقول لك عظمية القاعدة اوبيراتيف محمد بني احمد كدا من ليك بام ومن بعد يقول لك هنايا هاي لك عبد الرحمن عبد الواقدة دايد الور ناسوسي اوفريدا بودرع اوكي الياس تقي الدين اوكي ان انديفيدو كدا من ليك بلي فيت تو هاف كدا باسبور تو ترافل تو جورجيا ان جوان 2001 تما عطالو باسبور تاعو باش راح لا جورجي اون 2001 على بيان بعد اكسبيساوه لا تركي. Il a été signalé par les forces américaines. فهمتو كيفاش؟ نشوفو لا تراديكسيون ديالها هاي لك القاعدة محمد بني أحمد الشراك دا من الهيك اونترينمون القاعدة. Alors probablement confus pour les frères qu'il connaissait car le nom du détenu est Abdel Hadi. Cet exemple est un des nombreux cas dans lesquels les gens ont mixé les frères, parfois même les confondus pour Abdelrahman ou Al Latif qui sont morts. Détenu est un associé de Reda Boudra, alias Taqiyuddin, individuel, a cru avoir utilisé le détenu passeport pour voyager en Géorgie. Détenu quand voyager le passeport en juin 2001. Le détenu revendiqué Taqiyuddin était un militaire qui lui a tout pris, Pakistan, y compris son passeport. L'analyse remarque Taqiyuddin est un possible suicide member actif d'un réseau terroriste impliqué dans le transit de toxiques. الوالي اليوم يقول لك الخلافة وتبدا الحرب من ليبيا باش نحرروا الجزائر وانا مون فونداتور دو رشاد ويجو رشاد يقول لك نو ماشي معانا هدايا في مهندي كما قالت يحيى مخيوبه عبله هما اللي جبدوا هاد الدعايه. شتو هي الخاوه كي تفويني تصيب اوكي هذا الدوكيمون ويكيليكس بون تراديكسيون شويه عيان على كل حال تسمى هذا ارهابي قعد مع زيطوط جزائري قالك انا مون فونداتور دو رشاد. فهمتوا المؤامره على الجزائر وشنو هي؟ ميم انت يحيى مخيوبه ما على بالكش بالمؤامره، انت ما على بالكش بها انت. هذا
يخدم مع لي سيرفيس اترونجي كاع، واش بيك تمسخر نتايا، عندهم كاع لي بروف عليه هادو ما داروا له والو. علاش؟ باسكو يخدموه، يستعملوه ضد الجزائر، يجي نهار وين ديكرونشيوه. هو زعما خلق حركة أحرار زعما باش يجبدها من راسها، زعما حبس هما كاع كيف سي ليديولوجي كي كونت، سي با ماشي كي تاع فوتبال ديرلو لي صوت تعطيكو نيميرو وتكتبلو اسمو من اللور، ماشي كي تاع فوتبال هادي سي تقول لي باغ اكزومبل حاكم الماطيري هذاك في بارتي دو رشاد، نو هذاك في با بارتي دو رشاد، مي رشاد في بارتي دو مؤتمر الامه اللي يحكم فيه هو، وعندهم لا ميم ايديولوجي الحكم الراشد، وزيطوط يوري الكتاب ديالو للجزائريين باش يقراوه. دونك راكو تشوفو كي واحد يجي يقول لك هذا ماشي من رشاد، سي با نورمال، او قاعد معاه نورمال. قالوا انا مون فونداتور دو رشاد بلي دوكيمون تاع لا كور اوروبيان دي دروا دو لوم، سي ان دوكيمون كاش كيفاش تكذبوا. دونك هادي دوك يخرجوها اوبسيرف الجيري، يحطوا هاد الارتيكل باش يكونتريوكم، باش يقول لكم وي في بارتي دو رشاد. لو كان تتبرعوا منه تسمى تبرعوا من مؤتمر الامه، عمركم ما تبرعتوا لا من مؤتمر الامه، ما جامي قلتوا حنا في با بارتي مؤتمر الامه ونتبرعوا، ولا كنا معاهم دوك جبدنا، ما عندناش لا ميم ايديولوجي. وخلي الكرامه او ان جي قطري تخلصكم باش تطاكيو الجزائر، تقولوا حنا ما عندنا حتى علاقه مع الغرب، ما كان عندنا حتى علاقه مع حتى بلاد. او انكرويابل خو، تكذبوا على الشعب هكذا، على لي جون تاعنا مساكن، وتلعب لهم بلي نتوما دي فيكتيم تاع 92 وحكاوكم الجيش، وانتوما ناس ملاح وحبوا تبنوا الجزائر ديمقراطيه، انتوما حبيتوا تذوبوا الجزائر وتبصقوا على الجزائر وعلى الشهداء تاعنا كاع، اللي حنا ماشي داخلين في الدوله العثمانيه، حنا فرنسا هي دات الدوله العثمانيه، الجزائر عطاوها لها، وحنا حاربنا على ارضنا باش ريكيبيريناها، ما حاربين لا عربي ولا حتى واحد. الجنسيه ولات الجنسيه تاعنا مزيفه، الناس كانوا يروحوا للفينكا يعيطوا تحيه للجزائر، يجي هو يقول لك هذه جنسيه مزيفه. انكرويابل. اونتوك تهلاو في روحكم، هاي لا بروف، اهضروا للشعب الجزائري، ماشي ليا باسكو انا امبوسيبل تريبونديو لي، ما تقدروش. هاي قولوا للشعب الجزائري باللي هذا رضا بودراع معانا، واسيميو، يفو اسيمي، ما تهربوش. رميتوه حتى امير ديزاد، رميتوه قمرتو به ورميتوه يا الزح. قلت لكم انا في لا فيديو تاع امير ديزاد يسون كابابل يرميوه للحبس باش يسلكوا الموفمون ديالهم. واش بيك انت؟ ها موراوها لك، انا امير ديزاد ماشي معانا، ماشي تاعنا هنايا، نو نو نو، راه نويا رماوه. هاهم كيفاش يديروا الناس هادوما، باسكو الا كان بامير ديزاد كسر البروجي ديالهم ما يقول لك غير رميه. ولكن ما بودراع هدايا قال لك ماشي معانا حنايا، عطونا لا بروف، هو مصور معها قدام عينيكم، ها هاوليك ها. اوكي خاوتي، تهلاو في روحكم، اي بون جورني، السلام عليكم.